الله الرحمن الرحيم. أعزائي متابعي قناتي للتعليم عن بعد محاسبة التكاليف الجزء الأول، السلام عليكم ورحمة الله وبركاته، وأهلا ومرحبا بكم في هذا الفيديو العاشر الذي أتناول فيه بالشرح الموضوعات الأولى من الباب السادس، وهي تحليل التعادل وأهميته لإدارة المنشأة بوصفه أداة تخطيطية هامة. Hello dear followers, in this video number 10, I will discuss cost-volume profit analysis as a powerful tool for planning and decision making. Discussion illustrating what is cost volume profit analysis and how it is used. Cost volume profit analysis is a powerful tool for planning and decision making. Because cost volume profit analysis emphasizes the interrelationships of costs, quantity sold, and price, it brings together all of the financial information of the firm. Cost volume profit analysis can be a valuable tool to identify the extent and magnitude of the economic trouble a division is facing and to help pinpoint the necessary solution. Cost volume profit analysis can address many issues, such as the number of units that must be sold to break even, the input of a given production in fixed costs on the break-even point, and the impact of an increase in price on profit. Additionally, cost volume profit analysis allows managers to do sensitivity analysis by examining the impact of various price or cost levels on profit. Contribution margin is an extremely important and powerful tool extensively used in cost accounting. Contribution margin equals revenue less variable costs. It is important to realize that we are focusing on the firm as a whole. Therefore, the costs we are talking about are all costs of the company, including manufacturing, marketing, and administrative. Thus, when we say variable costs, we mean all costs that increase as more units are sold, including direct materials, direct labor, variable manufacturing overhead, and variable selling and administrative expenses. Similarly, fixed costs include fixed manufacturing overhead and fixed selling and administrative expenses. Contribution margin
per unit equals unit selling price less unit variable costs, or can be obtained by taking the contribution margin divided by number of units sold. Additional calculations for contribution margin. In some cases, when using cost volume profit analysis, managers may prefer to use sales revenues as the measure of sales activity instead of units sold to calculate the break-even point in sales dollars. Contribution margin is defined as a percentage of sales rather than as an amount per unit sold. Contribution margin percentage, which is the contribution margin per unit divided by unit selling price, or contribution margin divided by revenue. Contribution margin percentage can be computed in two ways. That is, dividing the total contribution margin by total sales revenue, or dividing unit contribution margin by unit price. Now, let us have the following example to illustrate the contribution margin calculations. Assume that AMP manufacturing company reported the following: revenues 100 units multiplied by unit price 45 Egyptian pounds equals 4,500 Egyptian pounds. Manufacturing costs assumed to be variable costs equals 900 Egyptian pounds. Fixed costs equals 630 Egyptian pounds. As for non-manufacturing costs, variable portion equals 810 Egyptian pounds. Fixed portion is 545 Egyptian pounds. Assume it is required to, number one, compute gross margin. Number two, to compute gross margin percentage. Number three, compute contribution margin. Number four, compute contribution margin percentage. Number five, compute operating income. To answer all these questions, we need to compute both gross margin and contribution margin as shown below. As for computation of gross margin, we see now revenues equals 4,500 Egyptian pounds. To be subtracted from it, manufacturing costs, which is variable costs 900 and fixed costs 630, the total of manufacturing costs to be 1,530 Egyptian pounds. Subtracting manufacturing costs from revenue mentioned above, we have gross margin is 2,970. When we subtract non-manufacturing costs, which is variable costs 810, fixed costs 545 Egyptian pounds, the total of these non-manufacturing costs is
1,355 to be subtracted from gross margin, we have operating income 1,615. Then gross margin percentage is calculated as follows. The gross margin 2,970 divided by the revenue, which is 4,500, multiplying the product by 100 equals 66%. As for computing contribution margin, we have revenue as showing less variable costs, manufacturing variable costs, non-manufacturing variable costs. The total of variable costs is 1,710. Subtracting this from revenue, we have contribution margin 2,790. Then we subtract fixed costs, manufacturing fixed costs 630, non-manufacturing fixed costs 545, the total is 1,179, we reach to operating income 1,619. Then the contribution margin percentage is calculated as 2,790, which is the contribution margin, divided by the sales revenue 4,500, and the result multiplied by 100 equals 62%. From these statements, we can get the answers to all the five questions mentioned above. Break-even point. At the break-even point, a firm has no profit or loss at the given sales level. So, break-even is where sales minus variable costs minus fixed costs equals zero. In other words, break-even, this means that at break even, the contribution margin equals the fixed costs. The calculation of break even number of units is break even units equals fixed costs divided by contribution margin per unit. Calculation of break-even revenues. Break-even revenue equals fixed costs divided by contribution margin percentage. Using information of previously stated example of Tamr companies, break-even points in units could be calculated as shown now. Total fixed costs divided by contribution margin per unit, which is total fixed costs equals 1,175 Egyptian pound divided by the contribution margin per unit, which is 2,790 over number of units, which is 100 units equals
27.9 Egyptian dollars. Dividing the total fixed costs over this contribution margin per unit equals 42 units. That means that in order to reach very even point, you must sell 42 units. If we want to calculate break-even point revenues, it can be computed as follows. Total fixed costs to be divided by contribution margin percentage. Notice that when we calculate break-even point in units, we divided total fixed costs by contribution margin per unit. But when we need to calculate break-even point revenues, we divide total fixed costs by contribution margin percentage. As you see now, dividing the total fixed costs by the contribution margin percentage equals 1,895 Egyptian dollars. That is, in order to reach break-even points in revenue, you have to achieve sales of 1,895 Egyptian pounds. As stated before, cost volume profit analysis is a powerful tool for planning. It gives us a way to determine how many units must be sold to earn a particular target income. The break-even point formula can be modified to become a profit planning tool by adding target operating income to fixed costs in the numerator. So, the quantity of units required to be sold equals fixed costs plus target operating income. The total is divided by contribution margin per unit. The number of units that must be sold to yield a target operating income of 2,000 Egyptian pounds, for example, is the total fixed costs, which was 1,175, plus the required operating income, 2,000. The total is divided by the contribution margin per unit. So we must sell 114 units. The revenues that must be earned to make operating income of 2,000 is 5,130 Egyptian pounds. So the number of units that must be sold to yield after-tax net income of 2,000 Egyptian pounds, assuming that the tax rate is 20%, can be calculated as follows. But let us understand before calculation the following facts. Notice that when calculating the break-even point, income taxes play no role. This is because the taxes paid on zero income are zero. However, when the company needs to know how many units to sell
in order to earn a particular net income. Some additional consideration is needed. Recall that net income is operating income after income taxes, and that the targeted income figure was expressed in before tax terms. As a result, when the income target is expressed as net income, we must add it back the income taxes to get operating income. Since income taxes are computed as a percentage of income, then the after-tax profit is computed by subtracting the tax from the operating income. For example, if the number of units that must be sold to yield after-tax net income of 2,000 Egyptian pounds, assuming the tax rate is 20%, it can be calculated as follows. Divide total fixed costs plus the required profit after tax, 2,000, to be divided by 80%. What is the 80%? The 80% is 1 minus 0.2, which is the income tax. The result will be you must sell 172 units to achieve this target. It may further your understanding of cost-volume-profit relationships to see them portrayed visually. A graphical representation can help managers see the difference between variable cost and revenue. It may also help them understand quickly what impact an increase or decrease in sales will have on the break-even point. The graph shown now depicts the relationships among cost, volume, and profits. You see in this graph that units produced and sold are plotted along the horizontal axis and revenue along the vertical axis. In this graph, revenue is the dependent variable, whereas units is the independent variable. This means that values of the independent variable are measured along the horizontal axis and the values of the dependent variable along the vertical axis. Notice that the total revenue line begins at the origin and rises with a slope equal to the selling price per unit. The total cost line intercepts the vertical axis at a point equal to total fixed costs and rises with a slope equal to the variable cost per unit. When the total revenue line lies below the total cost line, a loss region is defined. Similarly, when the total revenue line lies above the total cost line, a profit region is defined. The point where the total revenue
line and the total cost line intersect is the break-even point. Foundational assumptions used in cost volume profit analysis. The profit volume and cost volume profit analysis just illustrated rely on some important assumptions. Some of these assumptions are as follows. We assume that changes in production sales volume are the sole cause for cost and revenue changes. Total costs consist of fixed costs and variable costs only. Revenue and costs behave and can be graphed as a linear function, a straight line. We assume also that selling price, variable cost per unit, and fixed costs are all known and constant. Assuming also, in many cases, only a single product will be analyzed. If multiple products are studied, their relative sales proportions are known and constant. Finally, we assume that the time value of money interest is ignored. وفي نهاية هذا اللقاء أشكركم أعزائي المتابعين على حسن الاستماع وإلى لقاء قريب. والآن لمزيد من تثبيت المعلومات في أذهان حضرات الدارسين، إيه رأيكم لو إن إحنا نشوف مع بعض exercises عشان نختبر مدى استيعابنا وفهمنا لهذا الموضوع؟ مثلا لو شفنا exercise number one، ده معمول بنظام MCQ. لو جالك سؤال زي ده، السؤال هيكون بيقول لك ايه؟ Managers use cost volume profit analysis to for what؟ هيكون مدي لك ده رأس السؤال وهيدي لك four alternatives. انا بنصحك لما تيجي تجاوب السؤال اللي معمول على هيئة MCQ أنصحك إنك ما تقراش كل الالترنتيفز اللي جايلة لك، كل التشويسز اللي جاية لك مرة واحدة، لأن ده ممكن يلخبطك. فأنا أنصحك بإنك أنت تقرأ أول الترنتيف جاي لك في الحل أو أول تشويس يعني، وتشوفه تاخد فيه قرار هل ده صحيح ولا خطأ. لو هو صحيح هتنتظر لغاية ما تشوف الباقيين، يمكن تلاقي حاجة تانية أكثر دقة. إنما لو كان السؤال الأوبشن ده لو كان هو خطأ، يبقى حضرتك على طول تعمل له ديسمس، يعني ترفضه وتنتقل للي بعده. فتعالوا نجرب كده مع بعض. أنا عايز أدربكم على كيفية إجابة الأسئلة من غير ما تغلط ومن غير ما تكون متسرع. السؤال بيقول لك managers use cost volume profit analysis to something. ايه الحاجة اللي هنحطها في البلانك اللي قدامنا ده؟ نشوف كده. أول alternative أو choice هو مديهولك، بيقول لك forecast the cost of capital for a given period of time. هل دي إجابة صحيحة؟ أنا الأول مش هقول لك إجابة دلوقتي إيه، هسيبك حضرتك دلوقتي تردد بينك وبين نفسك، أو إذا كنتوا مجموعة مع بعض حاضرين مع بعض وبتشاهدوا الفيديو ده، مفيش ما يمنع تختبروا معلوماتكم بعضكم وتقولوا ده صح ولا غلط. ده أول يعني choice جنب. طب نشوف choice الثاني، هل يصلح لأنه يكون تكملة للبلانك ده ولا لا؟ فبيقول لك to study the behavior of an the study of and relationship among
the elements such as total revenues, total costs and income. يعني الاوبشن نمبر 2 ده بيقول لك ايه؟ بيقول لك ان المديرين بيستخدموا الكوست فوليوم بروفيت اناليسي علشان من اجل انهم يدرسوا سلوك والعلاقه ما بين العناصر الاتيه على سبيل المثال التوتال ريفينيو والتوتال كوست والانكم. يا ترى التشويس ده انت شايف انه مناسب ولا لا؟ هرجع لك بعد شويه بس خلينا نشوف الباقي. التشويس نمبر 3 بيقول لك تو استيميت ذا ريسكس اسوشييتد ويز ا جيفن جوب. الاداره بتستخدم الكوست فوليوم بروفيت اناليسي علشان تقيم المخاطر اللي موجوده مع في كل قرار من القرارات اللي هتتخذها. يا ترى الكلام ده مناسب ولا لا؟ هنشوف. الاختيار الرابع بيقول لك to analyze a firm's profitability، تحلل ربحية المنشأة، and help to decide wealth distribution، ويساعدها على إنها تقرر توزيع الثروة ما بين المساهمين، يعني توزيع العائد ما بين المساهمين. أنهي choice من الأربعة دول يعتبر أكبر أكثر ملائمة للإجابة؟ فكرتوا؟ طبعا هقول لحضراتكم هيعتبر التشويس نمبر 2. ايوه انا بستخدم الاداره بتستخدم الكوست فوليوم بروفيت اناليسي علشان تدرس العلاقه ما بين التكلفه والحجم والدخل. هذه الاجابه الصحيحه وظاهر قدام حضراتكم. طيب تعال نشوف كويشن نمبر 2. كويشن نمبر 2 ده عباره عن ايه؟ عباره عن practical question، ده سؤال عملي تطبيقي. بيقول لك ايه؟ بيقول لك Arthur Plumbing reported the following revenue. شركة بتاعت واحد اسمه Arthur ظهر فيها البيانات الآتية. أول حاجة بيقول لك من واقع البيانات بتاع الشركة revenues بتاعت الشركة دي، الإيرادات بتاعتها $4,500. Variable manufacturing costs بيقول إنها $900. Variable selling and administrative costs $810. خلي بالك بفكرك هنا تاني بقى باللي شرحناه في المحاضرة دلوقتي. إحنا عشان لما هنيجي نستخدم البريك إيفن بروفيت أناليسي الأسلوب ده يعتمد على استخدام الكونتريبيوشن مارجن مش الجروس مارجن. في فرق بين الجروس مارجن والكونتريبيوشن مارجن، فالاسلوب ده يعتمد على استخدام الكونتريبيوشن مارجن. وافكركم طب هو الكونتريبيوشن مارجن بيتحسب ازاي؟ It is the difference between revenue، الفرق بين الايرادات، and the total variable costs of the company، كل التكاليف المتغيرة بتاعت الشركة، سواء التكاليف المتغيرة بتاعت الشركة دي manufacturing أو non-manufacturing. يبقى إذن عشان كده هو وانت شغال بتقرا المسألة المفروض ذهنك بيشتغل، هو احنا هنا بيطلب منك تحسب له كنترول بريك ايفن بوينت مثلا، يعني يبقى تحط بذهنك انك انت بتجمع البيانات اللي جايه في المساله واللي هي تنفع تستخدم في حل هذه المساله، اللي هي هتكون انا عايز الريفينيو وعايز كمان الفاريبل كوستس. فاريبل كوست سواء مانيفاكتشرنج اهي ونون مانيفاكتشرنج اهي، خلاص الاثنين دول لو انا جمعتهم مع بعض اطرح المجموع بتاعهم من الريفينيو بتاع الشركه، يبقى على طول الريزلت اللي هوصل لها الناتج اللي هطلعه هيكون هو ده الكونتريبيوشن مارجن. كويس. بعد كده هو ادالك الفيكسد كوست عشان برضو هتستخدمها في حاجات تانية، وادالك الفيكسد سيلينج اند ادمنستريتيف كوست. اي يبقى هو مديك التكاليف المتغيرة بتاع المنشأة كلها سواء manufacturing أو non-manufacturing، ومدي لك الفيكسد كوست بتاعت المنشأة ومقسمها لك إلى manufacturing and non-manufacturing. كويس نشوف هو طالب إيه بقى، طلباته إيه. required
المطلوب الاول بيقول لك compute contribution margin، وده اللي احنا عملناه دلوقتي مع بعض اهو. عشان احسب contribution margin يبقى انا بجيب الريفينيو واطرح منه التوتال فاريبل كوستس، يعني هطرح ال 900 بلس 810 الاثنين دول، اطرح دول من ده تطلع contribution margin. طب يقول لك احسب لي المطلوب الثاني بقى compute contribution margin percentage. يعني بيقول لك contribution margin اللي حضرتك طلعته في المطلوب رقم واحد ده بيقول لك حوله لي الى نسبه مئويه. خلاص الرقم اللي هنكون طلعناه من المطلوب الاولاني ده هنقسمه على الايرادات 4500 ونضرب في 100 يطلع لي البرسنتج. طب المطلوب الثالث بيقول لك ايه؟ كومبيوت جروس مارجن. هو هنا خلي بالك هنا عايز يختبرك بقى، هل انت هتتلخبط في الجروس مارجن، هتتلخبط ما بينه وبين الكونتريبيوشن مارجن ولا لا؟ طبعا احنا اتفقنا الكونتريبيوشن مارجن عرفنا وعرفناه خلاص، اما الجروس مارجن فده اللي احنا كنا بنعمله في التراديشنال انكم ستيتمنت اللي كنا بناخدها في الفاينانشال اكاونتنج زمان. الجروس مارجن يجي ازاي؟ ذا ديفرنس بتوين ريفينيو، ايوه، اند ايه بقى؟ اند مانيفاكتشرنج كوستس. بطرح المانيفاكتشرنج كوستس which consists of variable manufacturing costs and fixed manufacturing costs. بطرح الفاريبل والفيكسد الاثنين مع بعض بتوع المانيفاكتشرنج عشان اطلع النتيجه بتاعتي اللي هي طالبه مني اللي هي الجروس مارجن. وبعد كده بيقول لك طيب احسب لنا الجروس مارجن برسنتج. سهله، بعد ما هتطلع الجروس مارجن كرقم ابسولوت هتاخده وتنسبه الى الريفينيو وتضرب في 100 يطلع لك البرسنتج. خلاص؟ طيب بعد كده في الاخر بيقول لك كومبيوت اوبريتنج انكم، احسب لنا بقى ايه الاوبريتنج انكم. كويس، قائمه الدخل، ادي الاجابه بقى. الاول كومبيوتنج كونتريبيوشن مارجن، ادي بقى التوتال ريفينيو اهي اللي هي ال 4500 دي، بطرح منها بقى كل ما هو متغير. اول حاجه عندي مانيفاكتشرنج فاريبل مانيفاكتشرنج كوست 900، وهطرح كمان الفاريبل سيلينج اند ادمنستريتيف كوستس 810. طرحت كل المتغير سواء كان مانيفاكتشرنج او نون مانيفاكتشرنج. مجموع المتغير على مستوى المنشاه لما اطرحه من الريفينيو بتاعها النتيجه بتاعته تطلع الكونتريبيوشن مارجن زي ما قلنا. وايضا لو ان بقى الكونتريبيوشن مارجن ده انا عايز احوله الى نسبه مئويه هاخد الرقم ده اللي انا طلعته وانسبه الى الريفينيو اللي عندي ده هيديني البرسنتج اهو زي ما هو قدامكم. طيب هيحسب، طلب منك تحسب كومبيوت، قال لك ايه جروس مارجن، احسب له الجروس مارجن. انا لسه هنا دلوقتي جروس مارجن يجي ازاي؟ اجيب التوتال ريفينيو 4500 واطرح منها ايه؟ هطرح منها المانيفاكتشرنج كوستس انكلودنج ذا فاريبل بورشن بلس فيكسد بورشن اهو. ادي التوتال ريفينيو، طرحنا منه المانيفاكتشرنج الفاريبل مانيفاكتشرنج كوست، وطرحنا ايضا الفيكسد مانيفاكتشرنج كوست. ده كده يديني ايه؟ الجروس مارجن. بص لاحظ حضرتك بقى الفرق هنا، الشركه دي الكونتريبيوشن مارجن بتاعها 2790، بينما لو احنا هنشتغل بالتراديشنال بقى ميثود هيطلع لي الجروس مارجن هتطلع 2970. طبعا في فرق بين الرقمين. وبعد كده قال لك حول لي الرقم بتاع الجروس مارجن ده الى برسنتج، قسمنا ده على التوتال ريفينيو فيطلع لنا البرسنتج 66%. وبعد كده يقول لك كومبيوت اوبريتنج انكم، احسب لنا بقى الاوبريتنج انكم بتاعنا كام. انا عشان اجيب الاوبريتنج انكم اهو احنا عندنا هنا الريفينيو بتاعنا اهو، هنطرح منه بقى ايه التكاليف بتاعتنا. الاوبريتنج انكم بيطلع بعد ما اطرح كل التكاليف بقى سواء كانت مانيفاكتشرنج او نون مانيفاكتشرنج، وسواء كانت فاريبل او فيكسد اهو. طرح اهو الاربع بنود بتوع التكاليف اللي هو مديهم لك، طلع لك في النهايه هنا الاجابه انه طلع
هنا لينا وقفة بقى مع حضراتكم. تخلي بالكم يا جماعة، والكلام ده احنا قلناه او هنقوله، اسف، هنقوله في شابتر 10 ان شاء الله اللي جاي بعد ده. ايه هو بقى؟ يعني انا عندي طريقتين للمحاسبة، اما اشتغل بالابروتش بتاع الكونتريبيوشن مارجن، او اشتغل بالابروتش بتاع الجروس مارجن. انا ممكن اصور انكم ستيتمنت هنا واصور انكم ستيتمنت في الثانيه. طب هل الانكم ستيتمنت دي ودي في النهايه هتديني ذا سيم نت انكم؟ مش شرط. ليه بقى؟ هي ممكن تديني ذا سيم نت انكم لو ما كانش فيه اندنج انفنتوري. لو انا ما عنديش اندنج انفنتوري في المسألة، لو صورت الانكم ستيتمنت بالطريقتين هتطلع النتيجة واحدة. انما لو انا عندي، لو المسألة فيها اندنج انفنتوري، هيبقى في الحالة دي النت انكم بتاع الطريقة بتاع الكونتريبيوشن مارجن هيختلف عنه في حالة الطريقة بتاع الجروس مارجن. ومش عايز اخش معاكم في اكتر من كده من التفاصيل الجزئية دي بالذات، لان دي هتكون محل شرح تفصيلي باذن الله لما نخش في شابتر نمبر 9 اللي هيجي بعد ما نخلص شابتر 3 اللي احنا فيه دلوقتي. طيب برضو على سبيل المثال وما تزهقوش مني معلش، ناخد السؤال رقم 3. احنا كده بنتدرب مع بعض، وانت على فكرة لو حليت الحاجات الاسئلة دي مرة واثنين وثلاثة كافيين جدا لانك تخش ان شاء الله الامتحان وتجيب امتياز، زي الحمد لله ما زملائكم في الترم اللي قبل كده اللي فات جابوا نتائج في الحقيقة كانت مبهرة. السؤال الثالث بيقول لك ايه؟ برضو من نظام الـ MCQ، بيقول لك one of the first steps to take when using cost volume profit analysis to help make decisions is، بيقول لك ايه الخطوة الاولى، او يعني من احد الخطوات الاولى اللي لازم تتعمل لما تكون حضرتك بتستخدم الـ cost volume profit analysis في عشان تساعدك في اتخاذ قرار. ايه هي بقى؟ انهي خطوة من اللي جاية دي تعتبر من الخطوات الاولى اللي لازم تاخدها؟ بيقول لك البديل الشويس الاولاني، بيقول لك calculating the break even point، انك تحسب البريك ايفن بوينت. التانية بيقول لك identifying variable and fixed costs. خلي بالك لاحظ السؤال بيقول لك من الخطوات الاولى، انت عارف ان انت عشان تشتغل عشان تعمل cost volume profit analysis بتعمل عدة خطوات، يا ترى ايه الخطوات اللي بتاخدها في البداية؟ فهو هنا مدي لك كذا خطوات، كذا خطوة كلها من الخطوات. ايوة، بس هو مش طالب كل الخطوات، هو طالب منك ايه الخطوة الاولى. فعندي هنا البديل الثالث بيقول لك calculation of the degree of operating leverage، انك تحسب رفعة درجة رفعة التشغيل. السؤال او الاوبشن الرابع بيقول لك estimating the volume of sales to make good profit. تفتكر حضرتك كده انه choice من دول يعتبر هو الشويس الملائم اللي هو to be used to fill this blank؟ أنه واحد مناسب عشان نحطه نملى بيه ونكمل بيه الستيتمنت اللي قدامنا دي؟ وصلتوا للحل؟ أيوة أنا شايفك وانت بتتشاور مع زميلك، يلا خلص بسرعة. واضح ان هي الاوبشن نمبر 2. أيوة، أنت نقطة البداية عشان تعمل Cost Volume Profit Analysis الأول خالص أنك أنت تحدد ما هي الـ Variable Costs، سواء Manufacturing أو Non-Manufacturing. تفصل الـ Variable Costs لوحدها وتفصلها عن الـ Fixed Costs لوحدها، لأن احنا هناخد الـ Variable Costs زي ما قلنا نطرحها من الـ Revenue بتاع المنشأة، يطلع لك الـ Contribution Margin اللي هتاخده في الخطوة نمرة 2 وتستخدمه في حساب الـ Break Even Point و to take decision. يبقى إذن ده نمرة 2 هو المناسب. إنما الـ Option Number 1 اللي هو Calculating Break Even Point، ده وإن كان صحيح إلا إنه مش ده الخطوة الأولى
مش الخطوه الاولى انك تحسب البريك ايفن بوينت، لا ده انت عشان تحسب البريك ايفن بوينت ده انت محتاج الاول تحسب التكاليف المتغيره تفصلها على جنب، والتكاليف الثابته تفصلها على جنب اخر. طيب نشوف كده كمثال برضو سؤال رابع، بيقول لك which of the following is true of cost volume profit analysis، يعني هيدي لك مجموعة من الستيتمنتس بعضها خطأ ما ينطبقش على موضوع cost volume profit analysis، واحد بس هو اللي ينطبق وهو اللي related للموضوع، يا ترى أنه واحد؟ نشوف كده. أول choice بيقول لك the theory assumes that all costs are variable، ينفع الكلام ده؟ طيب نشوف البديل الثاني، the theory assumes that units manufactured equal units sold، ينفع؟ طيب الثالثة، the theory states that total variable costs remain the same over relevant range، ينفع نقول التكاليف المتغيرة تظل كما هي داخل المدى الملائم للنشاط؟ الرابع، the theory states that total costs remain the same over the relevant range، أنه إجابة من دول تعتبر صحيحة في معرض الحديث عن الـ cost volume profit analysis. الإجابة رقم 2، لأن هنا بيقول لك إيه؟ الإجابة رقم 2 بيقول لك إن الموضوع ده بيفترض إن الوحدات المنتجة equal units sold. بيفترض الـ cost volume profit analysis بيفترض إن كل الكمية اللي بتنتج بتتباع، المبيعات تساوي الانتاج. ايوه ده فرض من الفروض اللي بيقوم عليها الكوست فوليوم بروفيت اناليسيس، وقلناها في الفروض اللي اتشرحت في الجزء الاولاني من الفيديو ده. خلاص؟ لكن تعال نشوف كده الفرض الاولاني احنا رفضناه ليه؟ بيقول لك اهو assumes that all costs are variable. مين قال كده؟ هو الكوست فوليوم بروفيت اناليسيس بتفترض ان كل التكاليف اللي بتحصل في المنشاه فاريبل؟ لا طبعا، هي عارفه ان جزء فاريبل وجزء فيكسد، وبتاخد الجزء الفاريبل هو ده اللي تحسب منه كتروشا مارش. طب نشوف البديل الثالث احنا رفضناه ليه، بيقول لك لانه احنا بنس اسيومينج ذات توتال فاريبل كوست، بيفترض ان مجموع التكاليف المتغيره ريمين ذا سيم، بيظل كما هو على مدى المدى الملائم. يعني لو ان هننتج 1000 وحده التكلفه المتغيره هي زي لو هننتج 1200 زي لو هننتج 1500. طبعا كلام غلط، ما هي اسمها تكاليف متغيره ليه؟ ما التكاليف المتغيره لانها بتتغير مع تغير الفوليوم. طب البديل الرابع احنا رفضناه ليه؟ بيقول لك لان الكوست فوليوم اناليسي ده بيفترض ان التوتال كوست، ان التكاليف الكليه متغير وثابت يعني ريمين ذا سيم اوفر ذا ريمينت رينج. لا طبعا، التكاليف سواء المتغيره او الثابته مش ممكن تفضل زي ما هي خلال المدى الملائم. اللي بيفضل زي ما هو خلال المدى الملائم هي الفيكسد كوست اونلي، لكن هنا بيقول لك مجموع التكاليف المتغيره والثابته. لا ما ينفعش، لان المتغيره قلنا لازم هتتغير جوه الريليفنت رينج اوف اكتيفيتي. خلاص، عشان كده ما كانش فيه ولا جمله من دول صح الا الجمله رقم 2 اللي هي تشويس نمبر لتر بي. طيب كسؤال خامس مثلا، بيقول لك ذا سيلينج برايس بير يونت ليس ذا فاريبل كوست بير يونت از، ده سهل قوي بقى، لا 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 تقعدش تفكر بقى وتهرش في دماغك، سهله. بيقول لك ذا سيلينج برايس بير يونت، السعر بتاع البيع بتاع الوحده ما بيتكلمش هنا على التوتال ريفينيو، السعر سعر بيع الوحده الواحده، لو طرحنا منه الفاريبل كوست بير يونت، لو طرحنا منه التكلفه المتغيره للوحده، الناتج هيكون ايه؟ انه واحد من دول
فيكسد كوست بير يونت، هل الناتج اللي هيطلع هيبقى الفيكسد كوست ولا جروس مارجن ولا مارجن اوف سيفتي ولا كونتريبيوشن مارجن؟ باينه قوي. لا مش محتاجه بقى يعني تعليق ولا تعقيب. سؤال بعد كده تاني برضو رقم 6 بيقول لك which of the following is an assumption of cost volume profit analysis، أي واحد من العبارات اللي جايه دي يعتبر فرض من الفروض التي يقوم عليها تحليل الكوست فوليوم بروفيت اناليسي. احنا قلنا ان الكوست فوليوم بروفيت اناليسي في الشرح بتاعنا دلوقتي قلنا انه بيقوم على عده فروض، فهو بيدي لك هنا بقى هيدي لك اربعه تشويسز، ثلاثه منهم مش صحيحه يعني ما تعتبرش من الاسامبشنز، واحد بس منهم فقط هو اللي يعتبر one of the assumption. نشوف كده الإجابة الأولى بيقول لك total costs can be divided into fixed component and component that is variable with respect to the level of output. الأوبشن الثاني when graphed، لو عملنا لها تمثيل بياني total costs curve upward، التكلفة الكلية هتاخد شكل منحني لأعلى. طبعا انتوا فاهمين احنا لما شرحنا قلنا بنفترض ان العلاقات خطيه لينير، هو هنا بيقول لك ان التكاليف هتاخد شكل منحني لاعلى. طيب نشوف البديل الثالث بيقول لك the unit selling price is variable، سعر البيع بتاع الوحده بيتغير as it is subject to demand، لانها تخضع لتفاعل قوى العرض والطلب. Total costs can be divided into inventoryable and period costs. التكاليف الكلية للنشاط ممكن نبوبها إلى تكاليف منتج وتكاليف فترة زمنية. واضح إن في ثلاثة بمنتهى الوضوح غلط، واحد بس هو الصح. يا ريت تكونوا عرفتوه، ده سهل قوي. واضح انه البديل الاول هو فقط اللي صح، انه من الفروض بتاعه الكوست فوليوم بروفيت اناليسي ان احنا بنفترض ان التكاليف ممكن نقسمها الى فيكسد، جزء ثابت وجزء متغير. لو شفنا اكسرسايز نمبر 7 which of the following is true about the assumption underlying basic cost volume profit analysis، برضو السؤال ده زي اللي فات بس هيدي لك هنا بقى ايه عبارات تانية وهيدي لك assumption صحيح تاني غير اللي فات. نشوف كده انه واحد من دول يعتبر من احد الassumptions بتاعتي cost volume profit analysis. اول حاجة بيقول لك هل selling price vary with demand and supply، هل سعر البيع بيختلف ويتغير بفعل قوى العرض والطلب؟ احنا في السؤال اللي فات رفضناه. الاوبشن الثاني only selling price and variable cost per unit are known and constant، ان سعر البيع والvariable cost per unit الاثنين دول يكونوا معلومين لينا مقدما واحنا بنعمل تخطيط للفترة المقبلة. والله كلام برضو يعني معقول. نشوف الخيار الثالث only selling price variable price and total fixed costs are known and constant. لو وقفنا عند كلمة known تبقى الجملة صحيحة، لكن هو بقى عمل لك هنا كده ايه، عمل لك كمين وقال لك and constant. مين قال ان variable cost هتبقى constant؟ الحتة دي اللي بوظت ايه الجملة دي، خليتها تنفعش. Selling price, variable cost per unit, fixed cost per unit, and the total fixed costs are known and constant. شوف لو كنا وقفنا عند كلمة known وسكتنا كانت تبقى صح، إنما حطلك and constant. هو البنود دي واضح قوي الـ variable cost اللي يمكن أقول إنها هتبقى constant، هتبقى ثابتة. فهو ده اللي برضو يخلي الاوبشن ده مش مقبول، ويبقى كده الاجابه الصحيحه المفروض انها تكون بي،
مش سي. دي كده إجابة غلط، المفروض إنها تكون بي يا جماعة. طيب السؤال الثاني، The contribution margin income statement. كويس، contribution margin income، الجملة أو العبارة بتاعت contribution margin income يعني الدخل في ظل طريقة contribution margin، ماله بقى؟ كمل الجملة. هل نقول reports gross margin؟ إذا كان بيقول لك هنا هو بص دي باينة قوي، الانكم ستيتمنت قائمة الدخل اللي معمولة بطريقة الكونتريبيوشن مارجن هل بتطلع لنا جروس مارجن؟ لا طبعا، جروس مارجن ده بيطلع في التراديشنال ميثود. طيب الجملة الثانية، is allowed for external reporting to shareholders. هل القائمة دي احنا بنعملها لما نحب ننشرها على المساهمين خارج المنشأة؟ طبعا احنا في بدايه الكورس قلنا لكم الفرق بين المانجيريال او الكوست اكاونتنج وبين الفاينانشال اكاونتنج، وقلنا ان الفاينانشال هي اللي بتعمل ريبورتنج للاكسترنال بارتيز، بينما المانجيريال والكوست اكاونتنج دي ديفوتد تو ديفلوب انفورميشن فور انترنال بارتيز اونلي. البديل الثالث او الاوبشن الثالث بيقول لك categorizes costs as direct or indirect. الطريقه بتاعت الكونتريبيوشن مارجن لما اعمل انكم ستيتمنت بقسم جوه فيها التكاليف الى دايركت واندايركت؟ لا طبعا، ده الكلام ده في التراديشنال. can be used to predict future profits at different levels of activity. ايوه، بيقول لك ان قائمه الدخل دي انا ممكن استخدمها في التنبؤ بالارباح المستقبلية عند مستويات نشاط مختلفة. أيوة دي العبارة الصحيحة، صح. question number 9 بيقول لك contribution margin equals. لا دي سهلة أوي، ده عيب عيب بقى، احنا صغيرين لسه. معلش، ما هو بيجي لك حاجة زي دي عشان نسهل لك. فبيقول لك ان contribution margin ده يساوي revenue minus period costs. لا، revenue minus product costs. لا طب، revenue minus variable costs. ايوه هي دي، لو انتوا فاكرين الشرح اللي قلناه ما تكونوش بقى ايه سرحتوا. طب نشوف الرابعه، revenue minus fixes. لا contribution margin احنا عارفينها خلاص ومعادله محفوظه، revenue minus variable costs، فتبقى كده الإجابة الصحيحة هي الإجابة التالتة. answer the following questions using information below. دي بقى برضو مسألة practical بتجيلك بالشكل ده. انا بقى مش هضيع وقتكم عشان بس الفيديو ما يطولش اكتر من كده، هعرض عليكم المسألة اهو. بص بيقول لك بفرض انك انت اعطيت المعلومات الاتية، محل بيبيع 400 وحدة وينتج عن بيعها resulting in $7,000 of sales revenue. لما بنبيع 400 وحدة بنحقق $7,000 ايرادات، وعند مستوى النشاط ده بنتكلف $3,000 variable cost، وعند المستوى ده ايضا المنشأة بتتكلف $1,500 fixed cost. حلو قوي. هو بقى لما يجي يسأل، افرض سألك قال لك compute contribution margin، contribution margin معروف انك انت هتجيب الريفينيو تطرح منه الفاريبل كوست بس فقط. هو هنا لاحظ انه ادالك فاريبل كوست بالكامل، يعني ما قالكش المانيفاكتشرنج كام والنون مانيفاكتشرنج كام. طيب كتر خيره، هو جمعهم لك مع بعض. فانت لو طرحت 3000 تطرحها من 7000 تطلع contribution margin. شوف كده هو طالب ايه.
اهو هيدي لك بقى شويه اسئله. بيقول لك كونتريبيوشن مارجن بير يونت از، هو هنا عايز يحسب بقى الكونتريبيوشن مارجن بير يونت. عشان تحسب بير يونت يبقى نرجع للمساله، يعني مع انت سيادتك بقى ما تجيبش الايرادات كلها، لا تطلع سعر بيع الوحده سيلينج برايس بير يونت، تقسم ال 7000 على 400 وحده يطلع سعر بيع الوحده خلاص، وتقسم التكاليف المتغيره 3000 على عدد الوحدات يطلع لك التكلفة المتغيرة للوحدة. يبقى تطرح التكلفة المتغيرة للوحدة اللي هتطلع تطرحها من سعر بيع الوحدة يدي لك الكونتريبيوشن مارجن بير يونت. اهو شوف هو ادالك اربع ارقام، سيادتك طبعا هتكون في الورق بره في المسواد ده بره، هتكون عملت الحسبة بتاعتك وتشوف النتيجة اللي انت طلعتها تتفق مع انهي واحدة من دول، هتطلع اللي هي الإجابة رقم 3. وجت ازاي؟ اهو دي الحسبة اللي انت المفروض هتكون عاملها في المسودة بقى. 7000 اهو 7000 ريفينيو كلي توتال ريفينيو ماينس توتال فاريبل كوست، ده لما تطرحه من ده يدي لك كونتريبيوشن مارجن فور ذا كمباني از هول. هو بقى حسبها كده وقسم على عدد الوحدات طلع نصيب الوحدة. انا كنت حسبتها لك من شويه بطريقه تانية، حولت سعر البيع الكلي ده حولته الى سعر بيع وحده، وحولت التكلفه المتغيره الى تكلفه متغيره الوحده، وطرحت دي من دي تطلع على طول العشرة برضه هي هي نفس المساله. خلاص المساله دي فاتت. مساله تانية بيقول لك انسر ذا فولوينج كويشن يوزنج ذا انفورميشن بيلو، بيقول لك في اسئله جايه وحل لي بقى جاوب لي عليها باستخدام المعلومات اللي قدام حضرتك دي. لما هتقرا حضرتك ادي بقى بيقول لك احسب لي الكونتريبيوشن مارجن بير سوفت وير بير يونت، يعني از الكونتريبيوشن مارجن للوحده كام، هتحسبه بقى زي ما شرحنا. هو يدي لك هنا فور اوبشنز وانت سيادتك هتحسب وتطلع الاجابه الصحيحه، وادي الحسبه هتكون اللي انت المفروض تحسبها كده. طيب السؤال اللي بعده على نفس بيانات المسألة، بيقول لك if sales increase by $60,000، لو المبيعات بتاعت الشركة زادت بمبلغ $60,000، يعني شوفها هي في المسألة كانت بكام وضيف عليها $60,000، بيقول لك في الحالة دي الاوبريتنج انكم will increase by، الاوبريتنج انكم هيزيد بكام؟ هل يا ترى الزياده في الاوبريتنج انكم هتبقى انه رقم في دول؟ طبعا لما انت تحلها هتطلع لك الرقم رقم 4، والحسبه هتكون بالشكل اللي قدام حضراتكم ده، تقراها بقى وحضرتك تحل بنفسك. سؤال رقم 13 بيقول لك بيانات شركه جديده بقى، الشركه دي بيقول لك بتبيع المنتج بتاعها بسعر $11 بير يونت، والفاريبل كوست بتاعت اليونت برضو 3، يعني هي مدي لك المعلومات بير يونت كويس. طالب ايه بقى؟ بيقول لك the operating income per unit is، على ضوء كده الاوبريتنج انكم يبقى كام؟ انا واحد في دول هتحسب حضرتك هيطلع ده، وادي الحسبه طالعه بالشكل ده سهله. في نهاية اللقاء حضرات الطلاب الأعزاء أشكركم على حسن الاستماع، وإلى لقاء إن شاء الله تالي. أيضا هنشرح بقى برضو بالفيديو رقم 2 هنشرح برضو نفس الموضوع.